خاران ڈیری فارم کہ خاران ءِ واحدیں سرکاری ڈیری فارم انت۔ آ وقتا کہ خاران ءَ شہر ءِ تہا دگہ پرائیویٹ ڈیری فارم نیست ات، تو خاران شہر ءَ را مچ ءَ شمدا شیر سپلائی ءَ بو۔ صوب ءَ مالا ایشی ملازمان ہر گسا ءَ شت کہ ہما آرڈر والا گس اتنت، اودا شیر اش داں۔ لیکن بدقسمتی ءَ نوں اے ڈیری فارم بالکل ختم بوتا۔ ادا چیزے انچیں گوک ہستن کہ آوانا نہ صحیح معنی خوراک رسگا انت، نہ آوانا صحیح معنی فیڈ رسگا انت کہ اے ڈیری فارم نوں صرف برائے نام ادا پش کپتا۔ اے ڈیری فارم ءِ سبزہ زار درخت انچو مشہور اتنت کہ خاران ءِ نوجوان بیگاہ ءِ ٹیم ءَ ٹولیانی صورت ءَ کاتنت، ٹائم پاسی ءَ ہمیشی سبزہ زارانی تہا نشتم۔ 23 ءَ تک ادا یک ڈیری فارم سپرنٹنڈنٹ ات، اشکنگ ہمیش کہ آئی وتی ٹرانسفر ءِ سر کہ ایشی ہما ٹیوب ویل کہ چلگ ءَ، ٹیوب ویل ءِ ہما مشینری انت کہ کیبل تار انت، دگہ سامان انت، چی ایشانا بہا کرتنت، بہا کوش ادا ٹرانسفر بوت۔ نوکیں ڈپٹی، نوکیں سپرنٹنڈنٹ کہ ادا آت، ایشی ٹیوب ویل بند انت، ایشی ہرچی سبزہ زار اتنت، چمنی اتنت، سبزین مچ اتنت، درخت اتنت، اے مچ ہشک بوتنت، اے نوں چہ تباہی ءِ تہا انت۔ باز ذرائع ہمے گوشگ ءَ انت کہ آ سپرنٹنڈنٹ ءَ را معطل اش کرتا اور آئی خلاف انکوائری بیگ ءَ انت۔ لیکن آئی تنکہ انکوائری مکمل بی، اے ڈیری فارم پورا یک کھنڈراتے جوڑ بی۔ حکومت بلوچستان ءَ خاران ءِ مخلوق ءَ گزارش کرتا کہ اے ڈیری فارم ءِ سرا توجہ بدیت اور ایشرا ہما سرئے حالت ءِ سرا بحال کنیت۔ کیمرہ ٹیم ءِ ہواری ءَ سعید ملنگزی، وش نیوز، خاران۔